وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرض المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم يا غياث المستغيثين أغثنا ويا رجاء المنقطعين لا تقطع رجانا ويا راحم العاصين ارحمنا ويا غافر المذنبين اغفر لنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم آتِ رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم اغفر ذنوبنا اللهم استر عيوبنا اللهم اشرح صدورنا اللهم تمم تقاصيرنا اللهم يسر أمورنا اللهم احسن مرادنا يا حليم يا كريم اشفنا يا حليم يا كريم اشفنا يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار
آمين يا رب العالمين. جاي چن چي غربل تي توتس کہنو وسی جائی چون چھئی گور بلتئی توت سچ کہنو وسی تات پیترون چھئی پننس پانس وازو پایس پیتو تات پیترون چھی پننس پانس وازو پایس پیتو تل چیز اس تئی پیٹھ چک نچان ونت مال وند کت پچان چی تل چیز اس تئی پیٹھ چک نچان ونت مال ان کت پچان چی عذاب قبرس کون چک کھوچان ونت مال ان کت روزان چی اللہ تعالیٰ سن تعریف بے حد بے انتہا اس رب العالمین کائناتک مالک پالنہار اولاد دن وول شفا کرن وول لا شریک ذات و صفات سندر اللہ تعالیٰ سن ذات تصور یم چت تیم کائنات سندر یم تی مخلوقات دنیا سندر سوزن انسان وندر برگزید عباد حضرات انبیاء کرام علی نبینا علیہ الصلات والسلام یم سری بے بست بے کس لاچار مفلس اللہ تعالیٰ سندس دربار سندر اللہ تعالیٰ سن ذات محتاج آسن نش منزہت پا کامیاب چھ سو انسان دنیا سندر دنیای زندگی اندر تی گو کامیاب اخروی زندگی اندر تی گو کامیاب یمیسیت عارضی زندگی اندر چند روز زندگی اندر پرزناون توگ سمجھن توگ سمجھاون توگس یار دوست رشتہ دار پنن بوئی اللہ تعالیٰ سند کنیر اللہ تعالیٰ سند وحدانیت یہ ایس ذمہ داری یا ذمہ داری تراون آئی حضرات انبیاء کرام علی نبینا علیہ الصلات والسلام آدم علیہ الصلات والسلام اس پیٹھ آخری پیغمبر یم کائنات سندر سوز مبوس آئی کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا پرت کان شکر امی دعوتک حق ادائی یہ توحید واتنوخ پت کوچون ایمان کوچو اون پیغمبر گئی پنی جائی رستگار تو کامیاب کیا جی تمو واتنو سو پیغام
یمیز زمداری تیمن اللہ تعالیٰ ہن ترامسوس تیہنزن شانی مبارکن پیٹ آدم علیہ السلام اسپت نو علیہ السلام یمیز ون شیوان آدم سانی دیم آدم نو پیغمبر علی نبینا علیہ السلام قرآن مجید چھو گوا سورہ نو رب انی دعوت قومی لیلا و نہارا اے میانی رب تشی معلوم تشک زانان یمن دتی میں ناد چانس کنرس توحیدس بجرس چانس عظمتس کن راتس دوہس ین مخصوص دو مخصوص وقت راتس دوہس اوسس بیمن چانس توحیدس کن دیوان داو لیلا و نہارا مگر اللہ تعالی شو تگن گور سو یمس انسان سنج خاطر یچ مچراون دل دین اسلام خاطر توحید خاطر ایمان کی نور سوئی تچھن پت تور لگان کی سو دنیای لحاظ غریب ایسن کمزور ایسن لکھ خاندانک ایسن تچھن یہ معیار کی یس یچ تس کر توحید عطا ربا اس کر توحید عظیم دولت عطا عظیم دولت کر عطا ام سوچ کر مالا مال ایمان اسلام سوچ کر مالا مال آخری دمستام گسس آسن اللہ اللہ کرن والیو مز یچس گمراہ سنس کر یچس راتس دوس واز پرن باوجود بوزن باوجود سنس ڈلت ہائس نوحید وات گمراہ سنس کرت رب دین گمراہ گسن نش نجات نافرمانی نش نجات اسلامس انکار کرن نش نجات رب انی دعوت قومی لیلا و نہارا ربا مے دت یمن چانس توحیدس کن ناد راتس دوہس مگر امیک گو الٹ اثر فلم یزدہم دعائی الا فرارا اسلام قبول کرن بجائے ایمان ان بجائے اوس یم چلان اتھ اوس وایان پنن کانن اندر اوس تھوپ تھاوان کان ایس بند تھاوان پنن اونگجے ایس کانن منز تراوان آواز گسن کانن تام واتی تمسخر ایس کران ٹھٹھ ایس کران فلم یزدہم دعائی الا فرارا مگر تی وچھو واز پرن وول یا یم سامعین آسن تم دعوت و تبلیغ آغاز کرن ام پت دہن ورین پندہن ورین وہن ورین ہرگز تہ گژھن نا امید گژھن بوزن والیو منز ترے ہتھ آسن پانچ ہتھ آسن ضرور چھ یم منز سارن اللہ تعالی کہنت کا انسان اس یہ دعوت قبول چھ کرا یمس اللہ تعالی دل چھ مچراوان توحید سوت نور سوت زہن گسن نا امید گسن یوز دیوان دعوت فلبس فیہم الف سنۃ الا خمسین عاما ساسس ورس کورن تبلیغ پنچہ وریو کم یہ قرآن سورۃ العنکبوت گو ساڑن نون شتن پور واز ساڑن نون شتن ورین پور واز نو علیہ الصلات والسلام پنس قومس ساڑن نون شتن ورین
vaaz parnı bavucud samiyes arşiyet ya namat yem onge gandan petyan gınzıravın timo on iman tavhidas tavhid bari talas bey vakti kis peygamber Hazreti Nuh aleyhissalatu vesselam iman on vapruvi hamish İslam rot garibuvi hamish İslam askar abiyari hamish khajav bajayi garibuvi kamzoruvi natvanuvi yim samay samajas andar lakti khanadanik insanis man veluvi os tiuvi iman akıl şıvanan nu aleyhissalatu vesselam gud gach iman anani garvayi çana akıl vanan magar sos mugbiri karan sos sori report vatnavan pannis khanadar sun düşmanani islamın ta en sun neçu kanan kanan tugu gar ki ab Nu aleyhisselam sız garvajin ki gayi gar kya yeli duayı bad korun pannis komas Rabbi la tazar alal arzi minal kafirin dayyara Rabba sadan navan şatan variyan porum vaz malum çi sori kanya ösim tiyit lagavan vay Kanyan hind deres saman at deres çayos rozan Nuh aleyhissalatu vesselam taşı sori malum magar vany go had sabruk pyal go vany labrez Rabbi la tazar alal arzi minal kafirin dayyara vamutravuk yumumuz yim karuk tabahu burbad yim karuk niyestu nabud düşmanız çağsın değil var ya bambrun gaçsın kelime paran valin musulmanın yun bambrun gaçsın ata sori inni atanımız zulmü sütmük intiha gamav pareşaniye üretimit zorur kadez gamav ta pareşaniye ondur rabul alemin inşallah aşahayi islamuk bahar rabul alemin inşallah İşi vakti doğrasın. Yeni garagasın işi var mı? Sure-i Nuh'a sandır labzi dayyara gül. Yeni zemindar şu dani lonun. Dani lonunuz doğran çüyü. Yü mond tavan öktüyü. Şuna tavan. Yükonu dayyara. Dayyara gül. Varimiz yüz hak şahsın. Hakum mondi kado, ha sato piyat, sudgoğunu dayara. Yeli mond niyemo mul manji kadiyat. Dayara go raba yem galuk yem nafarman mul manji. Yemo mazlu zırnavun kuy. Yeman tajin vakti ki peygamber nu alayhi salamus kadir karin ki. Gar ki ab gayi zanan ti yas mugbiri os kara gar ki ab go kanan ti yus nafarmani karan os vaqt kis paygambar os ti mol suz di rab suz di yele ab asand roz duban nu alayhi salam os sej krek niri ti chi myon myon ne chu ab os mus go rab ay bachavun kam as kam ye bachavun ye bachavun Ey nu işa çoğun Avu miyone şu Sönsü gara sandarayı palyo Garvaj ne zav Me roş yuma atav İnnehu laysa min ahalik Pan zaban kar ban Rabban kırız dağıt Rabban Ey nu zaban kar ban Çoğun gov su yus çoğun mani Çoğun gov su Yüz çoğunuz Rab'ın hukum dar, hukumuz brot kani gardan dar. Mafi mecnu aleyhissalatu vesselam.
ربا لغزش گئیم غلطی گئیم سہو خطا گو پز پٹ چھن میون کی چون گئی تیم یم نجات چ نای مز کھٹ تیمو لب نجات چون گئی تیم یمو ایمان ان رب العالمین اس بے وقت کس پیغمبر نو علیہ الصلات والسلام اس تیمنی دیمے ب نجات تمس نو حس دیتن طوفان نشتا آر تمس نو حس دیتن طوفان نشتا آر خلیل اس کیا کرن نارس سغلزار اللہ تعالیٰ شو تگان خلیل اللہ ابراہیم علیہ السلام یہ لئے نارس اندر آو تراؤن اللہ تعالیٰ ان کور آت نارس گلزار ربا سین اس نارس تکارت گلزار کشیرین دیس نارس کل گلزار ربا اس بچاو گمو نیش اس بچاو پریشانی نیش رب العالمین یو چون پا نئی چکم سز پادشاہی چون پا نئی چکم سز پادشاہی دیوان پا نئی چھ سوئی از غم رہائی کس گھر چھ سو اس نے بیمار داری ورائی پریشانی ورائی غم ورائی ربا یم یت مجلس من بیمار ربا شفا یہ کامل کرتا کھاتا شفا یہ عاجل کرتا کھاتا ہسپتال کے بیمارن شفا ربا واری سوال دعا درخواست کورمت دلی ہندس انسٹیٹیوٹ اندر زیر علاج ربا تمس ہمشیرس کر شفا عطا شفا یہ عاجل کرتا کھاتا ربا بزرگ بیمارن شفا بچے بیمارن شفا ربا یم سانی غم تم کاس ژوئی یم سانی پریشانی تم کر ژوئی دور از کر تو دور یت نیرن بروٹ کر تو دور آمین یا رب العالمین دیوان پا نئی چھ سوئی از غم رہائی غرض قرآن مجید کی یم واقعات یم عبرت آموز واقعات یم قرآن مجیدن کوٹ کر یہ چان تو میان عبرت خاطر اچھ مجرہ تم نش سون چھ تک ویلو تم دراز قد کے مالک تم سانہ کھت صحت مند تم سانہ کھت صحت مند تندرست مگر چان تو میان سبق آموز خاطر عبرت خاطر اللہ تعالیٰ یم قصہ یم واقعات بوزناوان سنس رسول رحمت صلی اللہ علیہ وسلم تاکہ یہ آخری امت یہ بچے نافرمانی نش تاکہ یہ آخری امت یہ بہترین امت یم تہ گژھن سہ سرکشی کرن سہ نافرمانی کرن یمن پی سو عذاب وچھن یمن پی سو عذاب تلن قوم سمود قوم نوح بوزو یہ گو نیست و نابود قوم سمود یمن کن آو سوزن حضرت صالح علیہ الصلات والسلام یہ میلے مکان اس بناون یمن اس زندگی مزی مکان پیوان وس چھات پیوان وس تی کیا گو یمن اس وانس ترے ترے ہت وری چور ہت وری پانچ ہت وری مفسرین کران بیان
شین ہتن ستن ہتن ورین تام اوس یمن وانس پت اوس یم پہاڑن منز پہاڑ اوس تراشن کھنان بڑ بڑ انجینئر اوس یمن نقش دیوان تمنی پہاڑن منز کھنیت تراشن پت اوس یمن بڑن بڑن پہاڑن اندر بڑ بڑ ستون بنائیت زندگی بسر کران بڑ بڑ محل بناوان صالح علیہ السلام اسک رات اس دوہس ونان اے باز یو نافرمانی نش مانتو توحید مشکل کشا چھ رب حاجت روا چھ رب اولاد دن وول رب یاری کرن وول رب تس ورائی نہ بیئی کان مگر شریک اسک ٹھہرائمت واریہ صالح علیہ الصلات والسلام آو قوم کے لوک قوم گنڈ گنڈن ہز پارٹی گنڈن ہز جماعت مطالبہ کورہس شوٹ ان ایمان کا معجزہ صالح علیہ السلام اس پیغمبر اس خوشی گسان یہ قوم کر رس کت ہدایت کت شوٹ سان ایمان مگر یہ کرو ہو کرو پیغمبر اس توجہ کران ذات پاک حضرت کیا پیغمبرس اس نا آسن طاقت یہ کیا ہے کہ پان کا معجزہ کان نشانی ہائت یتس کالس نی رجوع کری ہے اللہ تعالی ہس کن ام کو رجوع اللہ تعالی ہس کن معجزہ ہو اکہ بڑ اکہ پل من درائی حاملہ اونٹن حاملہ اونٹن درائی امہ بڑ اکہ پل من یہ اس معجزہ مگر صالح علیہ السلام سمجھ قوم فقال لهم رسول اللہ ناقۃ اللہ وسقیاہا اے قوم کے لوکو وچھو امس دود ہیو امس دود چیو امس دود مگر امس ست کرزو نہ چھیڑ کھانی ناقۃ اللہ گو اللہ کی اونٹنی یہ اللہ تعالی سن نشانی رب سن اونٹن معجزہ پنہ پنہ وار ازو آب تریش چوان مفسرین کران بیان تریش ہز تس کمی مگر قومس اس آمت اخ مقرر دہ کر تھی ازو یم دہ چوان تریش یم دہ آس اونٹن چوان تریش مگر امس اونٹن سیت چھیڑ زو نا امس سیت چھیڑ زو نا کی رب فرماون فکذبوہ فاکروہا یہ ونس تھو نا یمو قدر کی یمو جٹھلو پیغمبر سن یہ ونن انکار کرو فکذبوہ فاکروہا فدمدم علیہم ربہم بذنبہم فسواہا قومس مز درو اخ بدبخت اخ نافرمان اخ اسلام دشمن یمی رٹ اونٹن امس اونٹنی ہند ٹک نار ثٹ یمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونٹنی رٹن امس کورن نیک نیک یہ مورن بے ادبی کرن ایس پیغمبر سندس ونس تھون ویلوئی رب فرماون فدمدم علیہم ربہم بذنبہم فسواہا ربن رٹ تم امی گنہ کی وجہ نیست نابود کرن یہ قوم سمود تہ پتہ کت پوٹ کرن نیست نابود کأن لم یغنو فیہا زن سو قوم ات بستی منز موجود ہی اس نہ زان زن یہ بستی دنیا من آمت پن پان تھو تھمبن گنڈت ستون گنڈت لبن گنڈت
Robosu tagan, robosu super power takatı ol. Tim thamb, tim pahar, tim lab. Tim het prayat Rabbul Alamin nestu nabud karin ka allam yagna fiha. Zan sa basti asnu dunya asmaz amut ya Rasulullah sallallahu alayhi wa sallam wala yakhafu ukbaha. Allah taala chhan ye pareshani yuhund anjam kya sapu. Allah taala chhan yim gamui. İşte Kur'an وَلَا يَخَافُ اُقْبَاهَا. Allah Teala şimdi gam pareşani at kovmi somudas kya sapud yaman ku saza miul yaman ku saza yut rabun وَلَا يَخَافُ اُقْبَاهَا. Mufessiri Kur'an Allama Abdurrahman Kilani Allah Teala kerinis kabar pur nur Pakistanu thaj darjuk mufessir ام لیکھمت ام آئی کی شراس اندر دنیوک بادشاہ اگر کونسی انسانس قتل شکرا کونسی ملکس حمل شکرا یہ چھو حق اللہ کی سوچان گوڑ خبر انیا انیوک انجام کیا گئت چھو نا سوچان حق اللہ کی ساس اللہ کی ام اسی پیوان اکیس ملکس پر حمل کرن حقی لکی ساسی لکچی بور سوچان اگر سب کنی ملکس پر حمل کر خبر بیاخ ملک ما کریم قبض خبر بیاخ ملک ما کریم حمل خبر ملکس مز ما گشم بغاوت خبر بیاخ ما گشم ناراض مگر اللہ تعالیٰ سن ذات چسو ولا یخافو اقباہا. Allah-u Teala şu eminiş münezzat-ı pâh ya Resulallah sallallahu teala aleyhi ve aleyhi ve sellem. Ben çıtçatmeyi zimdari ikit poç vatın avu vapran tam yi tavhiduk payga udu ila sabili rabbika bil hikma والموعظه الحسنه وجادلهم بالتي هي احسن. مخاطب شو جناب محمد رسول الله صلى الله عليه وسلم. الله تعالى سنجس توحيد سكون بلويو اگر کمزوری آسی کانسی عقیدہ سندر مالس مشرکہ کرت آلو نکارون کی ہیں ہمسائیس بدتیہ کرت آلو نکارون کی ہیں بڑ میٹھو تو مدریو کلامو سوچ حکمت دانوئی سوچ یہ بوئی سمجھاؤن اے چشک ونان فلانیس مشکل کشا مشکل کشا چھو صرف حضرت رب العالمین تو چھو فلن جائی کران ڈیڑی کران تویز گنڈان ترویز نول تراوان اسو شریعت اس خلاف من تعلق تمیمتن فقد اشرک یم تویز نول ترو تویز مچ گونڈ سو چھوان اوہ تویز سی حوال کرن سو گو شرک سندر مبتلا. مگر یہ چھو میٹھو تو مدریو کلامو سوچ ہشناون تتھائی پوٹ یت پوٹ سو شکت سمجھو جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سو شکسا آو درباری رسالت سندر صلی اللہ علیہ وسلم شوٹس دیتو اجازت ناکار کامی ہوں شوٹس دیتو اجازت ناکار کامی ہوں جلیل القدر صحابی بالخصوص عمر بن خطاب رضی اللہ عنہ ام اس کا تگہ سے برداشت یہ نوجوان مانگی ام ناکار کامی ہوں اجازت میانمز کرن تلوار میدیو از اجازت انستلب تلوار سید گردن تھود
فرموس عمر یہ میکن مخاطب چہ ونیا چہ مغنیا اجازت ان سمجھا یہ پانی کائناتک حکیم کائناتک بہترین طبیب کائناتک بہترین ڈاکٹر اونک پانس نزدیک ولسا نزدیک فرموس یہ میں ناکار کامی ہن چی اجازت چھک مگان چہ گسیا برداشت اگر کان اجازت منگی چانی پفی متعلق امی کامی ہن اگر کان اجازت منگی امی کامی ہن چانی ماس متعلق ماستر بینی متعلق پفتر بینی متعلق ہنا اوسس باسن یہ دوری رشتہ دار یہ لوگ وٹ تلنے دب نہ حض مے کد گسی اجازت مے کد گسی برداشت کان منگی اجازت امی ناکار کامی ہن پفی متعلق ماس متعلق ماستر بینی متعلق فرموس بے بوس چہ گسیا برداشت کان منگی اجازت چانی ہمشیرس متعلق کور متعلق ماجہ متعلق ون گو یہ تھود وت دن یہ گو ون حد دن یہ کت کر برداشت کان نوجوان کان وپر گور مرد تلی میانی ہمشیرس کور متعلق بین متعلق یہ بر نظر امی بر کامی ہند منگی اجازت دوپن یہ نظ گچم نا برداشت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس یل چے یہ برداشت گسی بیس تہ کت گس برداشت یمس متعلق سے اجازت چھک منگان سچ کانسی ہنز کور سچ کانسی ہنز بینی سچ کانسی ہنز ماس سچ کانسی ہنز پوپ امس آو جلد سمجھ امس آو یکدم سمجھ کل سنن بون کن دپن شوٹھ سندس گنہس کیا بنو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس اے میانی امتی مبامبر چانی خاطر منگ دعا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم اغفر ذنبہ ربائی جوان یم ناکار کامی ہند اجازت مونگ ام سندین پتمین گنہن کر تو مغفرت یہ ساو خطا آسز گومت گنہگارن ہز جماعت آمس آزم استقبال رمضان رمضان المبارک کو ریت ین وول سائے تراون وول ربا امی بروٹھی کرتا آس مغفرت ست مالا مال رحمت ست مالا مال جمعہ کی برکت ست کر مالا مال جمعہ کی رحمت سد کر مالا مال اللہم اغفر ذنبہ ربان سندین گنہن کر تو مغفرت ربا ساکی اجابت چواسن جمعت المبارک کس دوس پہ آج چی آختی ونان بے آختی ونان ہے آختی آج چھو لکھان مبارک بسو ممبر شریف اس پڑ ونان بچسو ونان لکھوس نئی مبارک تا اد کیا لکھوس یہ چھنا مسلمان سن عید یہ چھنا مبارک بودی ہندو مسلمان اس چھنا جماعت المبارک آل مولش کتاب ناو تھو اس جماعت المبارک امیچ فضیلت امیچ افادیت امیچ عظمت اسیل تگی ات قدر کرن اسیل قدر شناز بنو ضرور کر قدر ذات ذوالجلال حضرت ربا اس کر جمعہ کس رحمت اس امیدوار جمعہ کس فیض برکت اس امیدوار آمین یا رب العالمین و اسل فرجہو ربا امیز جوان سندس افت و عصمت اس کرت روش سلامات اس گناہگار رٹایوس نالمت یک دان سلامات اس
گناہگار رٹایوس نال مچی اکھدا شفیقات اس برا شفقت مگر گنہان کرا برہان شفیقات اس برا شفقت مگر گنہان کرا برہان واصل فرجہ ان سندس عفت عصمت اس کرت روش و طہر قلبہ ان سن دل تھاو پاک صاف ان سندس دلس کر پاک صافی عطا ان سن دل رش برائیو نش فائشاتو نش منکراتو نش اس فائشات اس تو منکرات اس پت سوچی سمجھش سازش کے تحت یہ سب کچھ ہو رہا ہے زی کلمہ پڑھن وول نوجوان گچھ پنہ ٹریک نش ڈلن یور ان والو جوانو اس پنہ جوانی کرتو رچ اس پنہ صحت اس کرتو رچ اَتھ پنٛنِس ایمانَس کَرو بہٕ تہِ رٲچھ تُہۍ تہِ رٲچھ اَغیار چھُ وٕنکیٚس پَتَے وۄپَر چھُ وٕنکیٚس اِسلام دُشمَن چھُ وٕنکیٚس پَتَے کالجَن اَندَر یونیورسٹِیَن اَندَر سکوٗلَن اَندَر نشیٖلی اَدوِیات یِوان دِنہٕ ڈرٛگٕس یِوان دِنہٕ چَرٕس یِوان دِنہٕ صِرِف سون نوجوان پنہ امہ ٹریکہ پیٹھ ڈالنہ خٲطرٕ یہ چھ رٲچھ کرٕنۍ پنٛنس مٲلس ماجہ أمس اولادس نظر گزر تھاوٕنۍ نیچنٕے یوت نہٕ کورین تہِ المیا چھُ گژھان زیادٕ وضاحت کرنٕچ چھنہٕ ضروٗرت کینٛہہ سگریٹ نشیٖلی ادویات سگریٹن اندر ہیروئن براؤن شُگر بیٚیہِ چیٖز یہِ نہٕ مولوی صٲبن تہِ آسان بعضے اوقات پتہ کینٛہہ پتہٕ یِہنٛزِ نوٹسہِ منٛز ییٚلہِ یِم چیٖز واتان چھِ رۄب چھُ گواہ رونٛگٹے چھِ کھڑا گژھان رونٛگٹے چھِ کھڑا گژھان یہِ نہٕ پگاہ میدانہِ محشرس اندر گرٛاو کری جِنابہِ محمد رسول اللہ دَپہِ ہے میانہِ اُمتی ژےٚ اوسُے وَننہٕ آمُت ژٕ چھُکھ بہتریٖن اُمت خیرِ اُمت چھُنہ یَتھ وَننہٕ آمُت یَتھ اُمتَس ٲخری اُمتَس اُمت آیہِ واریاہ قوم آیہِ واریاہ قۄران پٔرِو قۄران سَمجِو پَتہٕ وٕچھِو عبرت ناک موت کیٛاہ آو تِمن نیست نابوٗد کِتھ کٔنۍ رۄبَن تِمن مگر اَمہِ باوجوٗد تِمن آو نہٕ وَننہٕ خیرِ اُمت بہتریٖن اُمت کہِ مگر یہِ بہتریٖن اُمتُک لقب آو دِنہٕ یَتھ اُمتَس یِم دعوا چھِ کران أسۍ چھِ اُمتی آز حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ییٚلہِ سٲنِس معاشرَس اندر ڈرٛگسَن چرسَن شرابن آسہِ کَلہٕ کوٚڑمُت کَتہِ ہٮ۪کو ؤنِتھ اَتھ بہتریٖن اُمت کَتہِ وَنو اَتھ رٕژ اُمت أمِس جوانس ییٚلہِ ترٛےٚ دعا کٔرۍ جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کران بیان ییٚلہِ یہِ سوسایٹی اندر معاشرس اندر پکان اوس کلہٕ بۄن کُن ژھٕنِتھ اوس پکان نظرٕ اوس نہٕ ہیوٚر کُن تُلان کینٛہہ اکھ تہِ اوس ونان بیاکھ تہِ اوس ونان دپان اوس ہے وٕچھو یہِ کوتاہ شرمدار یہِ کوتاہ حیا دار أمۍ سٕنٛزن چشمن منٛز کوتاہ حیا ہنٛگ تہٕ اوسُس نہٕ کینٛہہ یہِ اوس ہیٚچھنومُت تم سمجومُت حیا دار پیغمبر جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ماہِ رمضان برٛونٛہہ استقبالُک رمضانُک خۄطبہٕ دِوان امے موٗجوٗب پرٛپیر ٲسۍ کران تیار ٲسۍ تھاوان پنُن پان سامعیٖنن ٲسۍ
امی خاطر تیار کران زی رحمتو مغفرت رحمتو جہنم نش آزادی ہند ریت چھو سای تراون وول اور ماہ شعبان اکھ اکھ دوہ اس گزران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ گوڑے دیوان نسکن تھاپ ڈاکٹرن چھم دوا لکھمت ہے پرون نسکو کا تھو نسا ڈاکٹر صاحب کینت کی تھاو تمے تو تے اکھ ز ٹیبلٹ تھاو اکھ ز بوتل تھاو ہت اور ماہ رمضان نش چلن ریت ہے بہ گوس شور گو چلن امہ ریت نش صحاب ماہ شعبان اکھ اکھ دو گزران ماہ شعبان کن ریتن اس اونج گنڈن پیٹ گزران اور یل پت چندر اس نیران ماہ رمضان اللهم اهله علينا باليمن والايمان والسلامه والاسلام ربي وربك الله ماہ رمضان کی چندر ایسان رب ی بناون سان خاطر ایمان و سلامتی ہند چندر اے چندر اے زون چن پانس تام چن طاقت کے ربی و ربک اللہ چون رب چ کھالن وول چ لوسناون وول میون رب اس سارنی ہند رب ذات ذل جلال حضرت رب العالمین جل جلاله جل شانه غرض یا ایها الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته ونی وس کا آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیان ٹانچ واتنے یوتی سوری یتے رب العالمین نازل کر کہ واتنے یو سوری کائنات کے لوکن تا و ان لم تفعل فما بلغت رسالتا ہرگا تو یہ واتنو ن پیغمبری ہند رسالت حق کرون ادا یا رسول اللہ حالانکہ سوری واتنو دین مبین کائنات کن لوکن تام جناب محمد الرسول اللہ مگر رب سند قانون ویلم تفال ہرگا تو یہ واتنو یہ زن ونن ول چھ ونان ہے اوڑ کے بووک اوڑ کے تھووک سوری اوڑ کے چھ سین بسین تم بوزن نعوذ باللہ تم چھ تہمت لاگان با حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اذن ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان چھ کران سونی موج امتش موج مومنین ہز موج اس نمس موج مان سن اسلام کس دائرس من سن ایمان کس دائرس من سہ گھ زان تم سندس دین اسلام گو لرپا یہ امتش موج اگر امس متعلق کان ناچوکی کر بے ادبی کر بدرد ون تمس گھ زیون ملک گڑ سمجھا بڑ حکمت دانائی سان پہ دپن ہے بے ادبی کران یہ امت موج یہ سہ موج یم سندس بستر مبارکس اندر وحی جناب محمد رسول اللہ باقی یم تہ گھر واجن آس تم نش یل یل تشریف نوان تم نش اس وحی تھزو یاد یہ اکی ٹھ گھر واجن یل یل امس نش نوان تشریف بستر مبارکس اندر جبریل اس وحی ہت یہ سموج
ییلی سُز تصویر ہو شکل ہو فوٹو یت ونوس عام جبریل در خدمت رسول کائنات یہ حض تہذ گھر واجن ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا امسی سچ تو نکاح سبدن وول نکاح گسن وول یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وسلم یہ موج کران بیان تو مز یوس تکا ونو تبلیغی دین کرنس اندر کیا تھو کی چور رسول رحمتن صلی اللہ علیہ وسلم فرماون سزانن تم ہسا ونو اپوس کیاز قرآن چھ کران بیان تہ سوری وات نیو حض حجت الوداع کس موقع پہ کور اعلان جناب محمد رسول اللہ حجت الوداع گو گڈنک حج آخری حج یت مز اعلان کورک نشہد انک قد بلغت وعدیت ونسات تہ مے متعلق پرسن میدان محشرس اندر صحابو تُہ کیا دیو گوہی صحاب لگ بیک وقت عرض کرنے اس دیو گوہی حق ادائی کرو خیر خواہی کرو سوری حض وات نو پیغام صحاب کران بیان انگشت مبارک تلش تھود شہادت آسمان سکول ام پتہ فرماون اللہم شاد اللہم شاد اللہم شاد ربا ژٕ روز گواہ یم چھِ دیوان گوٲہی ربا ژٕ روز گواہ یم چھِ دیوان گوٲہی ربا ژٕ روز گواہ یم چھِ دیوان گوٲہی ژےٚ واتنوو دین مبین یعنی نکھٕ وولوک پور تبلیغ قدیر سُے تِمو حق رسالت کور ادا وات نو مٹیو سکھ حکم دی یہ اس مٹ یہ دین مبین کائنات کن لوکن تام واتن رب العالمین منگو رب العالمین پھرت بوز عمل ہن توفیق رب العالمین جمہور کس خیر و برکتس کر امیدوار جمہور کس رحمتس کر امیدوار رب العالمین ان وول مقدس ریت رب العالمین اس کرز تم بروٹ مغفرت ست مالا مال رحمت ست مالا مال ربا یت جماعتس اس سارے کلمہ پرن والن اس دیج قبر ہند عذاب نش نجات جہنم چ وحشت تنہائی نش نجات رب العالمین دنیا چ رسوائی نش نجات آخرت چ رسوائی نش نجات ربا سانین مالین ماجن کرت مغفرت سانین یارن دوستن کرت مغفرت ربا یمو سوال دعا درخواست کورمت رب العالمین تہن جوگز حاجت کرت روا ربا از کرت روا ربا کور مالین کر پرد پوشی ربا گوبر مالین کر یاری ربا قرآن سنت سٹیج تھو محفوظ ربا علماء ربانی کر روش ربا مین یار دوست تھو بخیر و عافیت ربا تم تھو بسی سلامت رب العالمین بیمارن بخش شفا ربا بیمارن بخش شفا ربا عرض کور گڈ تہ دلہ ہندس انسچوٹس اندر اخ ہمشیر کڈرس مرضس اندر مبتلا رب العالمین تم سن زندگی بچا ربا تم سن زندگی بچا ربا تم سن زندگی کرت روش ربا سوانی زندگی تہ کرت روش ربا اس تھاو بخیر و عافیت رب العالمین اس تھاو بخیر و عافیت اس ہاو اسلامک بہار ربا بی اولادن سوز تہ اولاد ربا بی اولادن سوز اولاد ربا اولاد صالح کرتا عطا اولاد نرینہ کرتا عطا رب العالمین یمن چھ تم تھوک بخیر و عافیت یمن چھ تم تھوک بخیر و عافیت رب العالمین اس کر ہدایت سد مالا مال رحمت سوج مالا مال ربا تعاون نش نجات ربا تعاون نش نجات ربا یم کڈر دل مرزن سوری دنیا چھ روٹمت نال وولمت ربا کلمہ پرن والن دیز نجات
Rabba kelime paran valerin zindagi bachav. Rabba sani zindagi bachav. Aysi sani zindagi kartoruş. Ve ahiru davana. Anilhamdülillahi Rabbil alemin. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم ولا تجلنا منهم عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.